السلام علیکم جی، امید کرساں کہ تساں سارے بال راضی ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے جناب، ماڑا ناں ارمان، تے تساں تکی رہے عمر مغل کشمیری یوٹیوب چینل۔ تے جناب، میں ولاگنگ کری رہیا کیاں کہ بڑا بھرا چیک کر رہے سو، موٹرسائیکل چلائی رہے نے۔ دوستو، پھسے آں اتھے، بہت ہی کھلی چڑھائی ہے۔ اوئے۔ کھلی چڑھائی ہے تے میں ہاں ہن میں وی تھوڑا جہا ویڈیو بنانا، تے کوئی ماڑی ویڈیو تساں تکو لگی ہے جی ہے۔ تے جناب، اے پچھے تکنے سو کنکاں شنکاں لوکاں لائیاں ساریاں۔ تے کنکاں تے لائیاں دوستو، گل اس طرح نی ہے کہ سڑک اتنی ہو گئی ہے نا، قسم سے بہت ہو گئی ہے سڑک۔ اگے تساں تکو حالا، اے سڑک تکو۔ لاؤ جی کیمرہ موڑو ہاں ادھر تھوڑا جہا۔ اے چیک کر رہے ہو سو سڑکاں نی حالات جناب، بالکل جیڑی ہے نا، اے تے، پکی ہے۔ اے تے آنے نا کنکاں سوہنیاں، کنکاں وی سوہنیاں، اے سڑک تکو کی ہے۔ سڑک سوہنی ہے، کنکاں نی سڑک سوہنی ہے۔ ہاں، سڑک سوہنی۔ تے جناب، اے تکو اپنا جیڑا سفر ہے نا، اے شروع ہویا ہے۔ اے وی لاگی نہیں ہے کرنے، میں نہ کرنا، میں نہ وچ بولنا اتنا جی۔ تے بس اپنی گل دسی چھوڑو جی، می کوئی نہیں پتہ اس جگہ ناں کیا ہے لا۔ او یار، می نہیں پتہ اتنا کیا ہے، یہ جائی ہے۔ کیا ہے، پلانے جائی ہے، سارے کیلے کر آئی۔ ٹھیک ہے۔ بہت ہی خوبصورت جگہ ہے۔ 2 منٹ ہے، صبر کرو، اگے جگہ تکنے لیا۔ تے او اتھے اگے جگہ دسنے آں۔ تے ویڈیو نال جڑے رہو۔ تے جناب، اتھے تساں چیڑاں چیک کرنے ہو، بالکل نکیاں نکیاں چیڑاں۔ تے اے چیک کرو۔ ہاں، تے پتھر وی چیک کرو مانا۔ تے تساں پتھر وی چیک کرانے ہو، سڑک وی چیک کراؤ نا، سڑکاں نی حالت کیا ہے پھر؟ سڑکاں نی حالت ٹھیک ہے، تساں چلائی جاؤ خالی موٹر سائیکل۔ اے تے چلانا ماڑا، یقین کرو کہ ڈیلی نا سفر ہے، اس ترجائی قلعے اس کم کرنے سے آنے ہاں، ڈیلی نا سفر ہے، گھنٹہ جان، گھنٹہ آنا، کھڑے تو آنے ہاں، روز نہیں آنے، ہفتے بعد آنے ہاں، لیکن کوئی کوئی دیہاڑا وچ ہونا ہے کہ گھر جانا ہی پینا پھر۔ تے باقی نظارہ تے باقی رنگ تکو پھر کشمیر نے آپو تساں، کیمرہ تساں نے سامنے ہے۔ تے میں وی آئی کوئی سکولوں چھٹی سی، تے میں آئی میں وی جلنا، میں وی چیک کراں والا اتھا نی جگہ سی اچھی ہے۔ جناب سپیشل ارمان صاحب ہوراں ماڑے کیا ریکویسٹ کیتی کہ جلنا ادھر، کدوں نے مگر پے سن ہے، پلانے جے جل، پلانے جے جل، اساں اپنے وی بس کی دساں کچھ۔ میں جلساں پھر ایہدا صبر کر، لیکن سڑکاں بہوں اوکھیاں نے۔ تے کوئی مسئلہ نہیں جناب، حاضر ہاں۔ او بڑے اوئے ہوئے ہوئے ہوئے۔ کوئی نہیں جی، جمپ سی۔ جمپ سی، 10 فٹ نا کھڈا سی تے۔ اوئے ہوئے۔ باقی جناب، تے اس ماریاں پھر میں آیا کہ اج جلنے آں، اوکھ سوکھ کر کے۔ تے اس ماریاں اگوں پھر ٹرن لگے آں۔ تے اپنی منزل اپر پجنے آں، تھوڑی دیر رہی گئی ہے۔ بس اے نال ہی اگے۔ ان کی محفل۔ ہائے، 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 سناؤ ہاں جی، نعت کوئی سنائی چھوڑو ہاں نا۔ یار، تساں ہی سناؤ، میں تاں بس ایویں ساز لانا نا، تلا چیک کراؤ، تلا۔ اے جناب، تلا چیک کرو، اتھے بارشاں ہوئیاں ہی کوئی نہیں۔ بارشاں تے جناب ملو نہیں ہوئیاں، اے تاں گل مننے آلی ہے۔ ہاں، بارشاں نہیں ہوئیاں تے پانی بالکل لوکاں نے سکے ن۔ تے ایہہ دعا ہے جے پانی کسے طرح بارش ہووے تے پھر لوکاں نے پانی وی ہوون۔ خیر ہے۔ تے اور جناب، تساں اتھا چیک کرنے ہو سو۔ اوئے، دسو نا ہی نہیں۔ اے جناب۔ جناب، تساں میں دسنا اتھا اے کیا چیز ہے، تساں آپو دسو، کمنٹ چ دسو اے کیا چیز ہے۔ تے تساں ہن دسنے آں کیا چیز ہے۔ تے اے چیک کرو پہلے۔ ادھر جناب، اے جیڑی ہے نا چیز، اے وے گدڑ مویا ہویا ہے، گدڑ۔ تے اے گدڑ ہے، لفاڑی ہے۔ ہن اے نہیں پتہ، بزرگ لنگھے لگے گئے نے، انہاں کولوں پچھاں واں، اے گدڑ ہے، لفاڑی ہے، لیکن مندے آلے مڑی ہے، مندے آلے۔ تے اف، استغفر اللہ۔ جناب، اے چوفڑ تکو اس نی اجے ہلنی پئی ہے۔ اے جناب تکو کہ اس کشمیر نے اندر کیا کچھ پایا جانا ہے، شیر اور بھی بڑیاں بڑیاں چیزاں جیڑیاں کہ اساں تک نہیں سکنے۔ شیر تے چلو ماڑے ابو تکیا، میں نہیں تکیا، ابو ماڑے تکیا۔ اے تکو لوگ آنے میں وزٹ کرن۔ تے باقی اے جناب اور وزٹ کری رہے نا، ہن اساں بھی کرساں۔ انشاءاللہ پھر امید کرنے آں تساں یہ ویڈیو پسند آئی ہوسی، پسند آئی ہے چینل ہی ضرور سبسکرائب کرے۔ ملساں نیکسٹ ویڈیو وچ۔ تے اللہ حافظ۔ ارمان صاحب، تساں نا ولاگ سی، اللہ حافظ۔ اللہ حافظ جی جناب۔